مروچی من و شمارا اے زند ءِ گوازینگ ءَ مجبورش کتہ۔ من و شمے تعصبیں برات، ورنا، پیر و جواناں ہر روچ کشگ انت، بیگواہ کنگ انت، دور دیگ انت۔ من و تئی مات و گوارانی عزت پادمال بوگ انت۔ کج ئے تو؟ من و شمارا ہمے حقے است۔ یک مئیگ و شمئیگ انت۔ من و شما بیگانگ نہ ایں۔ ما پیسرا ہمدا بوتگیں، اے مسکیں زمین مئیگ انت، اے کوہ، دشت، ڈگار، درچک و دار اے درو مئیگ انت۔ ما وتی ملک ءَ ما گلامیں زند گوازینگا ایں۔ یک زانتکارے جاگہ گوشیت، بلوچ ہچ رنگ ءَ گلام گوشگ نہ بیت، چیا کہ وتی آزادی ءِ پگر ءَ وت کنگا انت۔ گلام ہما کس گوشگ بیت، انتظار کنت کسے بیات منی آزات کنگا۔ بژن ءِ گپ ایش انت کہ من و شمئے نیام ءَ تپاکی، ہمدستی، ہمپتی نیست۔ دگہ اے پنجاپت و شیعہ کئے انت کہ من و شمئے سرا حکمرانی بکننت و ما آنی زیردست ببیں، چوشیں بزگیں زند بگوازینیں۔ ہدا سرشاہدیں، ہمے ابدوئی ءَ من بلوچ دیستگاں، پاکستان ءِ پلیتیں پوج رستریں چو کچکانی وڑا آنی دمبا کپیت، لٹ چو ہرے پیما جنتش، لگت و شرم و ننگانش جنت، بلے بلوچ انچو ہاموشاں، پورا وتی پتئے دستا لٹ ورگا انت۔ اے حرام کوریں پنجابی ءِ ہوناں بجوشیننت، گوں من و تو ہور نہ بنت، بلے بلوچ ہرچ ڈولینے بہ بیت، استکارے، دہکانے، گلامے یا درزادگے، بلوچ درو یک انت۔ جاگہے مولانا عبداللہ روانبد صاحب گوشیت، کل بلوچ یکیں لوگ ءِ پرزند انت۔